À partir de maintenant. Hello, bonjour, comment ça va? Je pense qu'on a démarré un peu moins en retard que la fois dernière, je suis désolée. Techniquement, de téléphone, c'est pas évident. Donc, dites-moi, aujourd'hui, je suis heureuse de pouvoir vous retrouver. On peut mettre la lumière, s'il vous plaît? Je suis heureuse de pouvoir vous retrouver pour un nouveau live. On a reçu énormément de questions, donc auxquelles je vais répondre. Mais avant, j'aimerais savoir d'où est-ce que vous vous êtes connectés. Enfin, comme les gens disent Instagram, attendez-nous, on va démarrer dans pas longtemps. Voilà, c'est beaucoup mieux. On va démarrer dans pas longtemps. En attendant, dites-moi d'où vous êtes. Non, d'où vous êtes. De quelle ville vous êtes? Est-ce que vous vous connaissez depuis Casa, Rabat? Quelle ville exactement? Et puis, quel est le thème que vous voulez qu'on aborde aujourd'hui? Donc, on est toute la team en train de régler les petits soucis techniques. Non. Bon, c'est pas grave. Enlève-moi ça, déjà. J'adore. Bon, le téléphone, Instagram, il est complètement rouge. Ah, voilà, c'est mieux. C'est mieux, voilà, la bille, tu vas pouvoir... Voilà, ça fait. D'abord, tu peux y va. Alors, il y a des gens qui sont de Bretagne, Reda de Montréal, Marhaba, les autres personnes viennent de quelle ville? Alors, aujourd'hui, le live, je suis à l'Arabia, je suis à Françaouia. Comme ça, la communauté qui nous suit depuis l'étranger va pouvoir comprendre les deux langues et les personnes qui sont dans le Maghreb. Donc, il y a des gens d'Al-Beda, Jazair, marhaba b'nas diyal Jazair, Maryam de Paris, marhaba Maryam. Les gens d'Instagram, je pense que voilà, on est connecté sur Instagram aussi. La team, vous me confirmez qu'on est connecté sur le live sur les deux plateformes, Instagram et Facebook, Tanger, Le Caire, waouh, on n'a jamais eu de personne du Caire, c'est la première fois. Fatima du Caire, marhaba, Casablanca. Alors, quelles sont les thématiques que vous voulez qu'on aborde aujourd'hui? J'ai reçu quelques questions, mais avant, j'aimerais savoir, est-ce que vous avez des thématiques particulières ou des questions particulières que vous voulez qu'on aborde aujourd'hui? Il y a des gens de Mknes, des gens de Salé, Stat, super. Il y a des gens, voilà, et on va accepter aussi des vidéos, partage d'écran en vidéo, aussi bien sur Facebook que sur Instagram. Comme ça, on fera la même chose que la semaine dernière. Waouh, il y a des gens, il y a Soukaina de Turquie, il y a des gens de Marrakech, marhaba bikoum. Il y a Idrissi des États-Unis, Gigi des États-Unis aussi, Leila d'Espagne. Et bien, ça fait partie de toutes les personnes qui nous suivent. Je suis très, très, très heureuse et très reconnaissante de voir qu'il y a des gens qui nous suivent un peu partout. Alors, je voulais vous poser la question. Nestlé a-t-elle des routines à suivre ou a-t-elle une hygiène alimentaire? Moi, c'est des habitudes, on va dire, alimentaires, parce que je ne suis pas nutritionniste, je ne peux pas donner des régimes alimentaires. Si oui, est-ce que vous avez perdu du poids? Est-ce que vous au contraire avec beaucoup d'énergie? Est-ce que j'ai comme peut-être le hamas ou beaucoup plus de productivité? Je serais curieuse de lire vos commentaires. Les vidéos. Est-ce que vous avez eu vraiment des choses intéressantes à partager? On a des gens Kautar de Tanger, Bni Mellel, Mohamedia, Fatih de Lyon, Mehdi de Monaco, Khadija de Agadir, marhaba bikoum. Ça fait vraiment très plaisir d'avoir des personnes un peu comme ça worldwide. De New York, aussi de New York. Dia de Jazair aussi. Magnifique. Alors, il y a des gens de Nador aussi, Paris, Berkane, Mohamedia, c'est super. Alors, on va commencer par répondre à quelques questions en attendant que vous commencez à me poser des questions en live. Et là, je reçois des questions. Alors, Sakina Benani qui me dit le divorce. Oui, le divorce, mais si on pouvait me poser une question un peu plus précise, alors, je vais voir si s'il y a des questions ici. Nabil, si tu pouvais venir pour me lancer les vidéos, s'il te plaît. Heureusement que j'ai ma team. Sans eux, moi, la technologie, c'est pas mon truc. Chouflier, si on peut prendre des appels, s'il te plaît.
s'il y a des appels, Mazel. Alors, je vais vous demander de m'inviter pour des appels, aussi bien sur Facebook ou là sur Instagram. Comme ça, je vais pouvoir répondre. On va prendre quelqu'un. Je pense que l'écran va se partager. On va voir. Alors, le khof, le narcissisme, ok. Mais ce n'est pas des questions. Posez-moi des questions. Parce que ça, sinon, c'est des sujets qui sont assez larges. Il y a des gens de Khnifra aussi, marhaba, c'est super. Comment se comporter avec le mari qui veut te voir toujours belle, genre tu n'as pas le droit à l'erreur dans ton apparence, merci. Ça c'est Nawaim. Ok, je vais y répondre en attendant que la personne soit connectée. Allô? Bonjour. Oui, alaikum salam. شخبارك لاباس عليك؟ خير. Alors, شنو هو السؤال ديالك؟ ديكو ما عرفتش باللي هاد لي سوجي تاع 10 راكم دايرينهم سي بور سا جو انفوي ce Mais partage. alors, du coup, maintenant que tu es là, est-ce que tu as une question à poser? دوكو انا السؤال تاعي هو كيفاش على واش راكي تهضري وعلى واش راكي دايره كاع حد اللايف. alors مرحبا بالناس ديال الجيري بعدين عرفتك باللهجه ديالك عندكم لهجه تيبيك. لو لايف اليوم سي ان لايف ديال كيستيون ريبونس، سيتادير اللي عنده شي سؤال اللي هو كي باغي باش يجاوب من موراه الا هي في الاختصاص ديالي كتجاوب. دونك اون اتوندون كو تو بيس ترو يا اما تعطيني اون كيستيون مانون اللي عندك لا بارول، سينون اون فا راكروشي تلقاي اون كيستيون اي ديك الساعات جو te réponds. وشنو هو الاختصاص ديالك؟ اوكي الوغ خليك معنا غتسمعي الاختصاص ديالي من بعد يمكن غادي تقدري تجاوبيني باي باي. تطرحي عليا شي سؤال افيك بليزير. الوغ بوغ نو با بيرد دو طون منين نعيط لكم كتصيفطوا لي اون دوموند كونوا موجدين لي كيسيون ديالكم كبسا سا نو بيرمي نجاوبوا على ان ماكسيموم دو كيسيون ان ماكسيموم دو بيرسون. Salut. بونجور. تري بيان الحمد لله. سامحني خرجت سكه وشي سافا با كتبت صحيح تفضل صح. اي بن مرحبا بالناس ديال تونيزي، مرحبا بكم. حتى حنا وجهنا هكا، شوف ما كاين باس. لو بلوز امبورطون اللي عنده اللي ما عندوش ما عندوش. وحابه نقول لك رمضانك مبروك وبيانتو عيدك مبروك ان شاء الله. ربي يخليك. اللهجه ديالكم مزيانه. ما نطولش عليك. حاب نسالك جوست كويك كويشن، علاش المراه القويه تخوف الراجل؟ هذا سؤال عجيب. شو سميتك؟ اسمي وفاء. وفاء، شكرا بزاف على هذا السؤال حيت هذا غادي فريمون غادي بزاف ديال العيالات غيستافدوا منه. انا نقول لك شنو هي المشكله. حنايا عندنا ربي خلق الحوايج اللي هما كومبليمونتير، كاين الصحه كاين المرض، كاين البرد كاين الصهد كاين السكانه. فوالا دونك كلشي خلقوه بواحد التوازن اللي هو كاين الحاجه وكاين الضد ديالها ولا العكس ديالها. كاين الحوايج اللي هما كومبليمونتير داكوغ. دونك كما كاين عندنا حنا كبني ادم عندنا الانوثه وعندنا الرجوله، عندنا لو يينغ اي لو يونغ، وهذا كاين عند الراجل وكاين عند المراه داكوغ. حنا المراه عندنا اون بارتي سميتها يينغ اللي هي كتمثل لا فيمينيتي، كتمثل لا دوسور، كتمثل الحوايج اللي هما الانوثه ديالنا، وعندنا اون بارتي يونغ اللي هي كتعاوننا باش كنوضوا ملي خاصك ديري لي ديفوار مع الدراري وتمشي ديري مارشي وتكوني في الخدمه ديالك اكسيتيرا. لوم سي لا ميم شوز. المشكله الانتراكسيون ديال الراجل مع المراه خاصها تكون لو يينغ ديال الراجل كيكون كيتلاقى مع لو يونغ ديال الراجل كيتلاقى مع لو يينغ ديال المراه. المشكله منين المراه كتجيب واحد لو يونغ مجهد، الراجل كيولي كيبقى راسو يونغ مع يونغ بحال داكشي في لا شيمي. عرفتي عمرك كنتي دير داك لي بول كيدير لك لي بيل، كنا كنديرو داك لي تيست في لا شيمي في لي تي بي، كيدير لك لا بيل لو بوزيتيف مع لو بوزيتيف اش كيديروا بوك يسو روجين، لو بوزيتيف مع النيجاتيف اش كيديروا بحال ليمون. كاينه ولا لا؟ كيتلاقاو. اي با سي لا ميم شوز. هي ما فيها باس عندنا لي دو بارتي. مي دي فوا الراجل ما يعطيكش الفرصه باش تمشي، يعني لو فيت كو لقاك انت قويه ما يعطيش الروح ولك انت الفرصه باش تعملوا ايكيليبر ديريكتومون، يصدك وبيان ياخذ عليك كوم سي انك انت متسلطه وقت اللي هو مش متسلطه. بالعكس هو الراجل سي تري بيان يلقى اون فام فورت، خاطر المراه هذيك القويه باش تكون هي السند الظهر نتاعو.
هما لا ماجوريتي ولا لا بلوبار نتاع الرجال ما ياخذوهاش دو سونس سا، ياخذوه دو سونس باش تولي كونكورونت وضده which is not true. It's true in his mind. It's very true in his mind. which is strong يعني هو خلاق. ولكن كما فسرت لك سي ليستوار دينيرجي. الراجل ملي كيكون خارج على الدار كيخرج باش كيحارب. على ليبوك القديمه لوم دو كرومانيو كان الراجل كيخرج باش كيمشي كيطاكي الفيل والديب والسباع والنمر. قبل مش كيما الرجال توا احترامي للرجال. ايه مي كان هو كيخرج للزنقه باش كيحارب. دوك عنده لو يين مجهد. ملي كيدخل للدار كيجبر المراه اللي هي كومبليتمون في لو يين حيت ما كتخرجش وكطيب وكدير. هذه سي الطبيعه ديال بني ادم، ما يمكنناش نبدلوها الناس. بغيتكم تعرفوا بما اللي عنده شي طبيعه راه عنده. دونك منين المراه كتولي كتخرج لو يونغ ديالو كيولي كيشوف فيها كوم كومبيتيتور، كيولي بحال اللي كيلقى راسو في الزنقه مع شي راجل واحد اخر اللي هو خاصو يحارب او خاصو يدوا كونفاك ولا ياخذ لا بوزيسيون ديالو او خاصو يكون في لا كومبيتيتيفيتي. المراه عندها ان كوتي فور سي تري بيان، كيمكن لها لوتيليز دو مانيير عقلي بالعقل دو مانيير انتيليجونت. سيتادير علاش ونطيح احتياجات. انا لا يعقل تكوني انتيا فيك المود ديال الجوع. غنعطيك واحد المثل باش تفهميني. فيك المود ديال الجوع وانا غنتعذب غنمشي وغنتعذب وغنتقدى وغنطيب ليك وغنصايب وغنسخف وغنسخن وندير لك اون طاب د الفرع ومن حقك داكشي تقول لي بان انا هادشي ما كيعجبنيش ما بغيتش ناكلو. علاش؟ حيت ما لبيتش الاحتياجات ديالك. البنادم كامل toutes les femmes, tous les hommes ont des besoins. Les hommes ont des besoins qui sont peut-être différents de la femme. Le besoin d'un homme, c'est d'avoir une femme qui incarne la sensibilité, la douceur, et de temps en temps, effectivement, c'est pour ça que vous trouvez des fois beaucoup d'hommes des fois. Dernièrement, j'avais vu une vidéo d'un monsieur libanais qui avait dit ça. Et j'ai trouvé la vidéo incroyable. Personnellement, ça n'engage que moi. Les gens qui ne sont pas d'accord avec cette vision, mais qui me قال لها كاينين جوج نوعين ديال العيالات. كاينه الكسلانه والشاطره. الكسلانه هي اللي انا انكار لا فينيمينيتي باسكو كلشي ثقيل عليها وكلشي صعيب وكلشي هذا وبشويه ولات هي احسن. بالحق ملي كيدخل الراجل الي غوبوزي حيت ما تهلكتش في قوه لي طاش. دونك الي كاباب دو سو ريكونيكتي مع لو يين ديالها مع الانوثه ديالها ومع لا دوسور اي لا سنسيبيتي باسكو الي با اون مود لو باتري. قال لها نوض انت يا الشطرانه فيك تريسيان وفيك نجار وفيك خراز وفيك شيفور وفيك استاذه وفيك فام دافير وفيك صباغ وفيك كلشي كتضربي تماره من الصباح حتى الليل كتولفي ليهم تالمو كديري كلشي كو ملي ما كديريش كيعاتبوك وكيعاقبوك علاش تعطلتي وعلاش ما درتيش هذيك وعلاش هذه وعلاش هذه ما تصايباتش وعلاش هذه ما تصايباتش. اي انا فامي كتعياي كيقول لك لا ماجوريتي دو طون الراجل ما كيبقاش لاقي راحته كيمشي كيدبر على شي كسلانه وكيتزوج بها وكيقول لك هذا اول نهار حياتي اللي عشت فيه اللي هو مزيان. مو لا فيديو جو لي تروفي ان ما بوكو بارلي دون لو سونس او كنهضروا على الاحتياجات. المراه ماشي من لازم دير الاحتياجات اللي فوق من طاقتها للراجل مي سي امبورطون كتسنط راسها اي كان غيست كونيكتي مع لي دو بارتي ديالها اللي هي لا بارتي يين اي لا بارتي يان خاصهم يكونوا منسجمين. ساعه جوتيليز ما فورس مي سي نيسيسير اي ساعه واحده اخرى جوتيليز ما دوسور اي ما فيمينيتي كونت سي نيسيسير. لو تو سي اون هيستوار ديال التوازن. Et ما فيها باس de savoir كاينين دي زوم اللي كيتسطاو على لي فام فورت كاينين لي دي زوم اوسي كيتسطاو على لي فام كي سون ان بو بلو dans la féminité. À moi de savoir راجلي quel est le style اللي كيبغي et d'essayer aussi de m'approcher un maximum de ce qu'il veut parce que ديك الساعه حتى انا الا جيت نهضر على مي بوزوان غيتصنت ليا. لا يعقل انا ما نلبيش الطلبات الاخر ونطلب من الاخر يعطيني كاع الطلبات ديالي. Alors j'ai répondu sur Instagram. Maintenant je vais essayer de voir une autre question par rapport à Facebook. Non, Facebook, je fais Facebook. Voilà, on essaie de prendre quelqu'un d'autre de Facebook. Allez, un monsieur celle-là pour changer cette fois. Allez, on va prendre une autre question maintenant sur Facebook. En attendant que ça se connecte. Donc j'espère que ça a répondu à ta question. السيده حنان قالت كعجبني بزاف هذا اللبناني حتى انا عجبني بزاف. جي تروفي لا فيديو ديالو لا فيغيتي
كلها دو بون سونس. قال لها نوضي الشطرانه وانت ملي غادي تعياي وتبغي تبريسي كوم ان سيترون غادي يضحك يمشي يجيب وحده كسلانه وغادي يقول لك احسن نهار هذا دوزت في حياتي حيت يلاه مهليه في راسهم مهليه فيه واللي قدات كديروا واللي ما قداتش ما كديروش. الوغ mais ça n'a pas de réponse. Alors on va essayer d'inviter quelqu'un d'autre. On va inviter quelqu'un d'autre pour voir. Alors, en attendant que la personne ne se connecte. أنا عاود وليت. très bien. عندك شي سؤال؟ وكيفاش تكون المعاملة ما بين المرأة والراجل؟ تادير واش هما الحدود تاع المرأة من جهة الراجل وماش هما الحدود تاع الراجل من جهة المرأة؟ وكيفاش تعرف المرأة باللي تعرف عزة نفسها، تادير تعرف الحدود تاعها من جهة الراجل باش ما يشوفهاش الراجل ضعيفة وما يشوفهاش الراجل هينة غير هكا ما يشوفهاش. Alors درتي لي انت باي 1 get 3 free. سؤال واحد فيه 10. ما شاء الله عليك. الو اول حاجه غنعطيك واحد الحاجه كتوقع لي بزاف هنايا في الكابيني. ملي كنت كنجي كنقول للناس كيجيو عندي الاول حصه كنقول لهم امضره شنو بغيتي فاش يمكن لي نساعدك ولا نعاونك كيقول لي ما بقيتش بغيت هذه ما بقيتش بغيت هذه وبقيت كنقولوا تري بيان واخا ما كاين حتى شي مشكل. ولكن اشنو بغيتي لاش جيتي يا ودي راه عاد قلتها لك ما بغيتش هذه وما بغيتش هذه وما بغيتش هذه وما بغيتش هذه كنقول لها تري بيان. دي فوا حتى كنقولها المره الثالثه عاد لا بيرسون كتفيق كنقول لها هي ولكن شنو بغيتي هي نصبح وانا كنقول لك شنو اللي ما بغيتش اكزاكتومون. دونك اول حاجه اللي خاصك تعرفي اشنو بغيتي في العلاقه ديالك اللي تكون مع الراجل، كيفاش بغيتيها تكونها وشنو هما الحوايج اللي ما بغيتيش. لا يعقل شي مره تدخل في شي علاقه هكاك عشوائيه ما عارفاش شنو باغيه وما عارفاش شنو هما الحدود فين غديرهم وما عارفاش شنو هما الحوايج اللي قاده تستحملهم وما عارفاش شنو هما الحوايج اللي ما قاداش تستحملهم. اشنو اللي كيوقع ملي شي مراه كتكون في هذا المنهج ما عارفاش وما خدمتش على راسها وما وعاتش بالحوايج اللي هما باغا ديرهم وباغا تقبلهم وما باغاش تقبلهم والحوايج اللي باغا تعطيه والحوايج اللي ما باغاش تعطيه كتولي كطيح في واحد لا ريلاسيون. 7 ايام الاولانيه ديال الباكور كنعرفوها كلشي سمينا مع اسئله كنولي واحد الوجه كنوليه للراجل بحال هكا نديروا هذه واخا علاش كاينين لي فيرومون اي سي سيانتيفيك كاينين شي حاجه اللي سميتها الحب كاين شي حاجه سميتها الحنان دونك كنولي كنعطي الجهد اللي مفاق من جهدي. من موراها شنو كيوقع داكشي كما كنقولوا حنايا لا روتين كتانستالا شويه او لا ريلاسيون كتستابيليزا شويه كنوليو او كونترير كنوليو كنتكونيكطاو مع الاحتياجات ديالنا كنوليو شي حوايج اللي كنا كنديرهم ماشي في الطبع ديالنا كنحيدوهم شي حوايج اللي كنا كنستحملوهم وماشي في استطاعتي كنحيدهم. كيفيق واحد النهار الراجل كيقول لك يا عرفتي شنو تبدلتي عليا فين هي شنو الاسم كريم سولاف. شو سميتك؟ سولاف. اولاف. فين اولاف اللي عرفت النهار الاولاني؟ لا ويلي اولاف اللي عرفت النهار الاولاني كتكدير هذا وكتقبل هذه وكتكدير وانت في خاطرك كتقولي لي لا راه ما قبلته ولكن راه ماشي انا راه في الحقيقه غير انا قبضت الطاقه اللي فوق من طاقتي ملي جيتي تشوف راه هذه هي اولاف ديال بصح. دونك الواحد باش ما يوصلش لهاد الدرجه ديال غندوز واحد شهر شهرين 3 شهور 6 شهور اللي كان بحال قلتي كنقبض على قلبي باش نرضي الاخر بحيث العلاقه كتكون في لي ديبل ديالها. نو من الاول نعرف راسي اشنو بغيت اشنو اللي ما بغيت في العلاقه شنو هما الحوايج اللي قاده ندير وباغا ندير وقاده نهديهم شنو هما الحوايج اللي ما قاداش ندير وما باغاش ندير وما غاديش نهديهم. كيفاش بحال اللي كنقولوا حنايا النهار الاولاني كيموت في الوش السيد ملي كيشوفك على طبيعتك الحقيقيه وهكاك باش كيحترمك. جوج الحوايج يا كيعجبو داكشي اللي كيشوف وكيقول تري بيان هذه علاقه عجباني فينالمون غندخل ليها علاش لا يا اما داكشي اللي ما كيعجبوش كيقول لا مي طومي مازال ما درتو في الطاجين ما يتحرق دونك لا ريلاسيون اصلا ما كتكونش. اوكي داكور يلا تبارك الله عليك. عندك شي تعليق سي بون؟ نو يلا بغيت نعرف المعاملات تاع المرأة باش المرأة تقد تسيد الراجل الراجل ما يكرهها مي او ميم طون ما تكره من روحها ما تكره من لا ريلاسيون تاعها هي وياه يكون ان بون كونتاكت اونتر لا فام اي لوم.
الوغ غادي نعطيك واحد قلتها لا فوا ديرني ما غادي نعاود نقولها باسكو لي تري امبورطونت. لا فام لا بلو انتيليجونت من ناحيه الراجل ولا من ناحيه الدراري ولا من ناحيه الصحاب ولا من ناحيه الناس ديال الخدمه ولا من ناحيه، هي السيده اللي كتقدر تخلق علاقات مبنيين على احاسيس كبيره. اشاك فوا كنكون اون انتراكسيون افيك كيلكان وكنولي كنحس كنخليه كيحس بواحد الاحساس اللي هو خطير جدا وعجيب وكيولي مدمن عليك. علاش؟ حيت حنايا مدمنين على الاحاسيس اللي هما مزيانين. غتشوفوا الناس دابا اللي مدمنين على التليفون، في نظرك مدمن على ابل ولا على سواتش ولا على سامسونج ولا على شي ماركه واحده اخرى؟ نو، ما مدمنش على لا مارك، ما مدمن علاش؟ على الاحاسيس اللي كيعيش من خلال لي ستوريز اللي كيتبع ديال الناس، من خلال لي ريلز اللي كيتبع ديال الناس، ومن خلال لي تيك توك اللي كيتبع على الناس. دونك المراه اللي غتكون شاطره، خليها الاخر، المراه شاطره هي اللي غادي تكون كتعرف تكون واحد البيئه، ماشي غير مع الراجل، نو ما نحدوش غير في الراجل، البيئه هي خياليه ديال لينيرجي بوزيتيف ولي زيموسيون بوزيتيف مع الناس اللي دايرين بها. داير غتكوني شفتيها بعض المرات كتكوني جالسه مع شي واحد اللي غير ملي كتجلسي معاه هو كينقر، كيغوت، كيخطي، كيعاود المشاكل، كيعاود المصيبه، كيعاود الظلم، كتولي كتقولي ناري صبحت عليه داز ليا النهار بحال ما عمري نعاودها. وعندك دوطخ بيرسون اللي فما كتلاقي فيهم بشاشه والضحك والتفني وكيجيبوا لك غير التفاؤل وكيعاودوا لك غير الحوايج زوينين، هادو كتبغي تعمري معاهم. كاينه ولا لا؟ كاينه ما شاء الله. ايوا المراه خاصها تكون من هذاك النوع اللي الراجل يبغي يعمر معاها، يبغي يجلس معاها، يبغي يتذاكر معاها، يبغي يسافر معاها، يبغي. وكنواعدك الحاجه اللي كتبغيها في حياتك وكتهديها انت الاولى، سي سور كتكوني تجاوبتي مع واحد لا لوا اللي سميتها لا لوا دو روتور، بلا ما تشعري كتلزميه بلا واعد الراجل يرجع لك لا ميم شوز، كيولي تا هو اوف هي مسكينه ما عمرها كتعاودي لي مشاكل، انا نطيب لها قلبها مشاكل. نكيفوا، ندوزو ان مومون اغريابل، نديرو شي حاجه اللي هي مزيانه. اي سي كوم سا كون كونستروي اون ريلاسيون اللي هي توب، مبنيه على دي زيموسيون بوزيتيف. وما ندخلش في لا ريلاسيون باش ناخذ، ندخل باش نعطي. الا دخلت من الاول باش اشنو غناخذ منه، اش غنتف منه، اش غندير منه، اش من ايموسيون سامبا غناخذ منه، شنو هما لي كان اللي غناخذ منه، شنو هما الاحاسيس اللي غناخذ منه، سي ميم با لا بين. لا ريلاسيون elle est vouée à l'échec. On va essayer de prendre quelqu'un d'autre. Merci pour ton appel. s'il te plaît Nabil. Alors نشوفوا دابا هنايا نمشيو للناس ديال الانستغرام، حيت مشينا قبيله الانستغرام، نشوفوا دابا شويه فيسبوك، نشوفوا دابا دي كيستيون ديال سور انستغرام. Alors si alors en attendant qu'on ait la personne qui va se connecter, ah voilà. Bonjour. Bonjour. Ça va? Ça va, alhamdoulilah. De quelle ville vous êtes? Prénom et ville. Iman de Meknes. إيمان ومكناس، مرحبا بالناس ديال مكناس. Alors c'est quoi ta الله question? يسلمك ويخليك. هي في الحقيقة ما كاينش راها يعني أنا عندما دخلت من الخدمة وأون فيت كنت كنقلب في التليفون وسمعت الحديث ديال السيدة اللي عاد دابا سولات سكيفي داك. هذا هو المشكل اللي أنا واقعة فيه، وهذا هو المشكل اللي موصلني حتى لهنا أنا في لو باسي ما عشتش داك لامور ولا داك المحبه داخل الاسره ديالي ولا داخل. دونك سكيفي هربت من الحبس كما تيقولوا، طحت في بابو، هربت وطحت فيه. تنتسنى المحبه، تنتسنى مشاعر زوينه، تنتسنى اهتمام، تنتسنى داك ما بغيتي ترد هادشي، تنرد على وليداتي، تنغوت، تنخاصم، تنغضب، ما تنخليش تنقول انا وليداتي غادي نربيهم في شكل وغادي ندير لهم وغادي نفعلهم تصدق، تندوز بحال طابو فراغ. نمشي لعند امي نعاود لها ونشكي لها، تقول ما تثبتني وتقول لي عندك الحق بنتي وهادي تترد لا خصك تصبري وكاع شي بس مكان وهادي، تقول غير تنصفني واحد شويه ومن بعد عاد تقول لي لا صبري وهادي. ما تنبقاش لما نعاود همي، لما نشكي لصحباتي عندهم هم كثار من الهم ديالي،
تنلقى راسي دايره بحال نبقى مفرغه دائما. تنحاول الماضي نردمو، وتلقى راسي درت وتنطيح فيه نيشان. الا حاولت هزت نقول صافي راني خطيت واحد 3 ولا 4 ولا 6 ديال الخطوات لقدام وتشجعت وهادي، تلقى راسي ما درت حتى شي حاجه. انا بغيت نقول لك واحد القضيه الله يعطيك الصحه. بير بلا قاع تقدري تعمريه؟ نعم. بير وما عندوش القاع تعمريه؟ لا. علاش؟ حيت ما عندوش الاساس. هكاك حنا كبني ادم الا ما كانش عندنا الاساس اللي هو الحوايج اللي خدينا من والدينا وما تعلمناش نقطعوا هذيك العلاقه اللي جابت لنا، ماشي كتقطعي العلاقه مع الوالدين، نو كنقطع داك العلاقه سيتادير ليستوار اللي عاودت على راسي ديال انا ما بغاونيش والديا وانا ما داوهاش فيا وانا ما عطاونيش وانا ما حبونيش. الا ما قطعتيش لو ليان مع هذيك ليستوار اللي كتعاودي كتولي الشريفه بير بلا قاع. كنعطيك العهد الله واليوم صايمه وانت صايمه، يا راجلك واخا يجي يبقى يبوسك من الصباح حتى الليل ويطبطب عليك من الصباح حتى الليل ويدير لك لي كومبليمون من الصباح حتى الليل، غتقولي ليه لا قلتيها لي 100 مره، كان خاصك تقولها لي 101 مره. حيت ما قلتيهاش لي 101 مره ايكال غادي نعاتبك. مي سا فو با دير كو نتيا عندك الصح ولا هو اللي خطا او لا هو اللي عنده الصح وانت اللي خطا، نو. كاين شي حاجه اللي سميتها تقصحت في الصغر، نقصت من شي حوايج اللي كنت باغيه، كنت نتمنى كان يعطفوا عليا كيف بغيت، كنت نتمنى يقولوا لي بما انا بنيته زوينه وهذا. مي لو بروبليم اللي كان مرمي حرام هذا الشيء ما دارش. ليسونسيال سي تعطيه لراسك، حيت الا عطيتيه لراسك غتبني القاع البير ديالك باش من بعد اللي شحط لك فيه شي حاجه غيجيك من الخير. فهمتي كيفاش؟ حيت ملي كنوليو حنايا كنتسناو الاخر يوكل بحال شي واحد كتسناه يوكلك ويشربك ويلبسك ويخرجك ويديك الطواليت ويدوش لك ويعومك ويشطرح لك شعرك ويدير لك لاكريم ويماكيي لك ويخرجك ويمضغ لك ويسرط لك، نو. هي تقدري تبقاي مور هاد لا بيرسون للابد، غتبقاو في الدوامه للابد. انت كطالبي بشي حوايج اللي هو ما يمكنش يعطيهم لك ولا كيعطيهم لك ساعه ساعه ومن بعد كيحبس وكترجعوا عاوتاني نموذج مخسريه. دونك اول حاجه اللي تقدري ديري هي تعطي الحوايج اللي هما ناقصين لك راسك. ما بين الحوايج اللي هما عتقوني انا ملي كنت كندير هذه الخدمه كنت عندي كل صباح، ونعطيك هذا ليكزارسيس فريمون عجيب جدا. كل صباح كنت شريت ان بتي كارني، عرفتي دوك البتي كارني صغيورين، وكنكتب كل صباح 3 باج 3 ديال الورق. دوك الوريقات صغيورين حيت الكارني صغيور 3 باج ناهيل ها شنو اللي كنبغي فيك وها علاش كنبغيك. كل نهار كنكتبها وها علاش وها علاش عزيزه عليا وها علاش نتيا الفريع الفاروعي وها علاش نتيا كتحمقي وها علاش نتيا يشتي غير سامبل فات اللي قلتها لك. شوفي لا ديناميك ديالك ما شاء الله كيفاش تبدلات. وتخيلي معايا الا درتيها كل نهار سيغ 3 جور غتولي بحال قبضتي انتيريورمون واحد البنايه ديال الفريع وشريتي لهم السيمه والمرطوب وكلشي وبديتي كتعطيهم باش يخدموا وغيديروا لك ما شاء الله ان شاء الله واحد القاع اللي هو خطير جدا اللي من وراها كتولي بيرك قاده به. لامور ديال راسك عاطيه لراسك. اللي عطاك شي حاجه من الخير كتقول له الله يجازيك، كادو هذا كادو فضل جالس داك عطيتيه لي الله يجازيك. ما كتبقاش ملهوفه مور الاخر باش يعطيك، هو كتخلعيه حيت كيقول لك هذه بير بلا قاع ونعيا نعطيها ما عمرها غادي تشبع. دوك حتى هو كيقول هنا ما نعطيها حيت اللي عطيتها ما هواش. اي si انا كنعطيك بحال دابا ان ديبي ديكزارسيس. اي سكي امبورطون سي سي دو بوفوار فوار لي جون لي اكسبير اللي يقدروا يتبعوك، بسيكولوج كوتش اللي يقدروا يخدموا معاك على لامور دو سوا، على ليستيم دو سوا، على لا كونفيونس دو سوا اللي كتخليك ملي كتكونيها وتعطيها لراسك افيك لو طون كتولي العلاقه ديالك كتبدل مع راسك. دونك فورسيمون لي ريلاسيون لي بلو دور
هما اللي كيهلكونا. مي لا غولاسيون لا بلو دور هي اللي كتكون عندنا مع راسنا. الا صلحتي لا غولاسيون عندك مع راسك كنواعدك غتصلحيها مع راسك وغتصلح مع وليداتك وغتصلح مع الوالدين ديالك وغتصلح مع كلشي. Et si tu veux pousser ça un peu plus loin, nous on est en train d'organiser une retraite à Dakhla pour la fin du mois de mai. J'invite d'ailleurs toutes les personnes qui ont des besoins dans ce sens. On va vous prendre pendant 4 jours avec des experts pour reconnecter la femme, la féminité d'Yala. On se débarrasse de les autosabotages, de les histoires اللي كنكونوا عاودنا على راسنا مع والدينا. هاد الحوايج الوقت اللي ما كناخذوش راسنا باش عرفتي ديري الضوء الاحمر والداجينه اللي بليسيغ ديالك كاملين وتدوري براسك قبل ما تبقاي هازه الحمل ديال الدراري وديال الدار وديال الخدمه وديال الراجل. كنحط الحمل ونشوف انا بعدا حالتي نقاد راسي باش نبقى عندي مازال الجهد فين زيد القدام. راه ليكيب يفون فو ميتر ان لين. خمم si ça vous dit de venir مرحبا, ça va vous faire un bien fou de manière à pouvoir vraiment penser les blessures ديالك. Merci beaucoup pour l'honnêteté ديالك. Merci pour ton partage. والله شتي نقول لك واحد المساله. الى هاد العشيه وانا في الخدمه قلت غادي نمشي وغادي نعيط نصيفط ميساج على الله الكوتش نهيد غادي نقول لها فيه تعاوني غير بشي حاجه. وجيت وشفت سميتو درت لها غير انتوش ما عرفاش كومون سا سفي ولا يمكن لي شفتي باش شفت راسي في ليكرون تخلعت. قلت كيفاش واش انا ديجا ولا ما ديجاش. مي ميرسي بزاف على بزاف ديال العيالات كاملين كنهتم بهم فعلا كتعطي واحد لينيرجي زوينه للاخر. ميرسي بزاف عليك. تبارك الله عليك. الله يسلمك. شكرا. مرحبا. On va prendre quelqu'un d'autre de chez Facebook. تبارك الله عليك. On va prendre quelqu'un d'autre de chez Facebook. شكرا. Alors, d'abord, je tiens à vous remercier. Je remercie toutes les personnes vraiment avec la personne. Voilà. Bonjour. Bonjour, comment ça va? Déjà pour commencer, c'était juste pour vous dire que je vous adore. Je vous suis. Voilà, je vous suis tout le temps. Je prends en considération tout ce que vous dites. J'essaye de l'appliquer comme je peux. Mais bon, je sais que j'ai beaucoup de travail à faire sur moi. En tout cas, c'était juste par rapport à... Vous nous appelez d'où? Le prénom et la ville? Niama de Paris. Ouais, j'ai jamais deviné Paris, mais je te dis Exactement. Elle dit même Voilà. Alors là, en fait, moi, j'avais fait... moi, je suis maman de 2 enfants. وكان درت واحد la décision باش je devais absolument m'occuper d'eux pendant 2 ans. Donc, je me suis dit, je vais m'arrêter de tout. Sauf que quand je me suis arrêtée, quand je voulais reprendre le travail, j'ai pas pu. Donc, j'ai fait une reconversion professionnelle, voilà, j'étais à l'écoute sur le marché. Sauf qu'aujourd'hui, je vais dire, ouais, j'ai trouvé le poste, on va dire, qui me correspondait. Mais le seul souci, c'est que je me sens pas bien. Et qu'est-ce qui fait que tu ne te sens pas bien? Alors, en fait, c'est les personnes avec qui je travaille. Oui. On va dire que moi, je suis une personne entière et tout ce qu'ils font, ça me dérange. Et aujourd'hui, je me dis, est-ce que je pose une démission ou pas? Est-ce que je rate ma carrière pour des gens comme ça ou pas? Et quand tu dis tout ce qu'ils font me dérange, qu'est-ce que tu appelles tout? Alors, nous, on est dans le service à la personne et ils ne sont pas humains du tout. Ah, donc c'est un conflit de valeurs. Vraiment. Vraiment. Si c'est un conflit de valeurs, c'est quelque chose qui va venir te chercher au plus profond de ton être. Voilà. Et c'est pour ça que tu peux, parce que ça n'est pas, disons que le mal-être, il peut être d'un plusieurs points de vue, d'accord? Ça peut être d'un point de vue environnemental. Oui. Je suis dans un environnement où je ne me sens pas bien. Je m'explique. Je suis ici, sauf qu'il fait 10 degrés dans la pièce. Oui. Je ne vais pas me sentir bien parce que je suis en petite là-bas toute fine et je ne vais pas être à propos de mon boulot. Je vais être toute la journée en train d'essayer de me réchauffer parce qu'il fait 10 degrés. Ça, c'est un mal-être, on va dire, environnemental pour lequel il y a une solution. Demain, je fais installer une clim, tout va bien. Il y a aussi un mal-être qui peut être comportemental.
D'accord? C'est-à-dire, je suis avec des gens qui se comportent mal avec moi. Dans quel cas, je peux aussi apprendre à avoir de l'assertivité, apprendre à avoir moi-même un comportement soit de distance, soit au contraire gérer un conflit d'une manière intelligente. Donc, c'est quelque chose qui peut aussi être résolu. Quand on a quelque chose qui nous dérange de l'ordre de valeur, ça vient nous toucher au niveau de notre identité, de notre essence. Oui. C'est plus difficile à faire bouger parce que c'est comme quelqu'un qui a une valeur, dit moi, il est hors de question que je vole et je vais rentrer dans une structure où ils sont en train de voler les gens. Je dis une bêtise, mais pas tant que ça. C'est-à-dire la valeur qui est pour moi importante, si on vient la toucher, ça touche à mon essence, ça touche à une espèce de mal-être qui fait que je ne pourrai plus être ni à propos du boulot, ni à propos de la concentration, ni à propos de la productivité. Je suis dans une espèce de tsunami intérieur. Exactement. Et je suis comme ça et on me demande finalement de changer mon système de valeurs et d'aller comme ça. Non, mais vraiment, hein, c'est horrible parce que j'ai fait la paralysie du sommeil à cause de ça. Alors maintenant, la question que je te pose, est-ce que ça en vaut la peine? Bah pour moi, oui, parce que c'était mon objectif pour mon évolution personnelle. Je ne me voyais pas rester à la maison, faire le ménage, les biberons, les couches, c'est bon. Oui, pour moi, c'est important. Mais après, pour trouver avec les circonstances actuelles, c'est… Alors, il y a deux choses dans ce cas-là qui sont importantes. C'est chaque chose que l'on fait, il faut savoir qu'il y a un prix à payer. Oui, c'est ça. Le conflit aussi qu'on a, c'est qu'on n'est pas OK avec le prix à payer. Parce que ce que j'entends, c'est, et en même temps, c'est un emploi que je veux et que je veux garder, mais je ne suis pas prête à payer le prix. Ouais. Est-ce que ça résonne pour toi ou pas? Oui, oui, oui. Donc, le plus important, c'est de se dire, OK, est-ce que, et je sais que c'est une situation, si j'en fais une situation temporaire, qui va durer un certain nombre de mois, le temps que je trouve quelque chose d'autre, ben, il y a ce prix à payer, c'est pas grave, je suis prête à le payer. D'accord. Pourquoi? Pour pas être dans des espèces de résistance où vous prenez des choses de front. Parce que si je fais la synthèse de ma situation en disant « et j'ai besoin de ça », et je dois aussi accepter qu'il y a un prix à payer, ça fait une espèce d'homogénéisation qui fait que je peux supporter. Si au contraire je dis j'ai besoin de ça mais je ne supporte pas ça, c'est comme si en fait c'était une espèce de conflit. C'est pas possible. Exactement. Donc à toi de voir sur une échelle de 1 à 10, est-ce que je suis prête à payer ce prix? Et si oui, pendant combien de temps? De manière à ce que ça continue à être sain pour moi, que je ne bascule pas dans la maladie. Et une fois que tu verras que tu vas t'écouter et tu trouveras peut-être un momentum de 2 mois, 3 mois, 6 mois, tu dis ok, je me donne 6 mois, je vais supporter ce qu'il y a à supporter, mais dans 6 mois, I'm out. Dans 6 mois, je fais autre chose. Tu verras que la dynamique va complètement changer. C'est comme si tu trouves un espèce de consensus avec me, myself and I. D'accord, ok. Ok. Merci en tout cas. Merci Super, beaucoup. Avec grand plaisir. Vous êtes magnifique et adorable, machallah. Que Dieu vous protège. Merci beaucoup. C'est gentil. Alors, on va prendre quelqu'un d'autre sur Facebook. كندير خاطر الناس ديال فيسبوك والناس ديال كشتوني والناس ديال Instagram. Donc, dès qu'il y a des demandes, aide les demandes, non, c'est pas ça? Ah, ok. Alors, هاد الجهة حامية وهاد الجهة ناعمة. الناس ديال فيسبوك غالبينكم هادنا. D'habitude, c'est vous, les gens ديال Instagram. Donc, ok. Ah, c'est encore bon. Ah, il faut c'est encore bon. Alors, on va trouver quelqu'un d'autre en attendant qu'on puisse… Alors, comment rencontrer le bon partenaire dans sa vie? Ça, c'est une très, très bonne question. Ah, il y a 8 personnes qui demandent à participer. Ça y est. Non? Ah bon? Bon, d'accord. Je ne connais pas très bien, donc c'est pas grave. Comment rencontrer la bonne personne dans sa vie? C'est une très, très bonne question. Alors, et à laquelle je veux y répondre. Ça, c'est des questions qui sont capitales à se poser avant de rentrer dans une relation à l'âge. Parce que sinon, c'est comme quand vous allez dans un restaurant, on vous dit qu'est-ce que vous voulez manger, ben, vous prenez un risque.
Si vous ne demandez pas à l'univers, à notre créateur ce que vous voulez, vous prenez le risque qu'on vous envoie un peu ce qu'il y a sur le marché. Et c'est peut-être pas après ce que vous allez vouloir. Donc, le plus important, c'est de pouvoir savoir ce que vous voulez. Donc, je pense que pour les personnes qui ont déjà eu des relations dans leur vie, ou n'a pas du tout de relations dans sa vie, c'est de se dire, très bien, d'abord, qu'est-ce que je veux? Qu'est-ce que je veux, moi, en tant que femme? Et qu'est-ce que je veux que mon homme, futur homme, a comme qualité? Et qu'est-ce que je veux qu'il n'ait pas comme qualité? Qu'est-ce que je ne suis pas capable de supporter? Et la chose la plus importante, c'est de dire dans quelle mesure moi j'ai ces qualités. Et tu ne peux pas demander à quelqu'un de t'offrir quelque chose et toi-même tu n'as pas soit la même chose, ou là quelque chose de similaire, c'est-à-dire pouvoir lui donner du répondant. Donc, rencontrer la personne idoine, c'est décider des endroits, parce que si moi je veux rencontrer des personnes intellectuelles, ben, c'est pas dans une boîte de nuit que je vais rencontrer, Matalen. Si je veux rencontrer des gens qui sont dans le cœur, ils sont généreux, eh ben, si ça se trouve, il faut aussi provoquer le destin, il faut aller dans des associations, parce que là, on va trouver des gens qui sont déjà dans le cœur. Donc, mais ça démarre par quoi? Par d'abord savoir qu'est-ce que je veux, et je les qualités les brites qui connaissent le partenaire ديالي اللي غادي نكون معاه. Et je les qualités اللي أنا خاصني on pour pouvoir avoir cette personne et je vais l'attirer dans ma vie. Voilà. Donc, pour les personnes qui me posent la question, je vois énormément de questions par rapport à la retraite. Alors, c'est une retraite qui a lieu ce mois-ci, du 20 au 23 à Dakhla. Et c'est une retraite de wellness où on va accompagner les gens pendant 4 jours sur se débarrasser, identifier d'abord les croyances limitantes, identifier les freins qu'on a, identifier peut-être toutes les choses, les autosabotages qui nous empêchent d'avancer, faire un nettoyage en profondeur et ensuite déterminer un petit peu, se reconnecter avec notre féminité et qui on a envie d'être, qu'est-ce qu'on a envie de réaliser dans notre vie, et tout ça dans un cadre magnifique entre le désert, le ciel, la mer bleue. D'ailleurs, Dakhla aujourd'hui qui a été la Moroccan Maldives. Sur 4 jours, on a des excursions en bateau, des déjeuners dans une île, des ateliers de coaching avec moi, des ateliers d'hypnothérapie avec un expert extraordinaire, une coach qui va vous faire des exercices de méditation et de travail d'introspection, plus le yoga, donc énormément de choses. L'équipe vous a mis en épingle les messages. Donc, si vous voulez vous inscrire, on sera ravis de pouvoir vous rencontrer. En attendant, donc, je vais voir s'il y a d'autres questions. Alors, je vais voir sur mon ordinateur en attendant qu'il y a d'autres questions qui tombent. La question. Comment? Alors, il y a Siloma Bella qui dit comment trouver ce qui nous inspire dans la vie. Non, je préfère. Alors, ce qui nous inspire dans la vie, j'avais déjà dit, mais je vais quand même revenir là-dessus parce que c'est une question qui revient souvent. Alors, ce que j'appelle trouver ce qui nous inspire dans la vie, il faut trouver son sweet spot. شنو هو السويت سبوت؟ خاصني نلقى الحوايج اللي كيعجبوني ندير وكنديرهم بواحد السهوله اللي هي سهله. خاصني نلقى الحوايج اللي كيعجبوني ندير ولكن قاده نديرهم. كاين شي حوايج كيعجبوني نديرهم ما قاداش نديرهم. وكاين الحوايج اللي كيعجبوني ندير وقاده نديرهم ما باغاش نديرهم. Donc le sweet spot, et pour trouver les choses qui vont t'inspirer, c'est نلقى الحوايج اللي كيعجبوني نديرهم قاده نديرهم وباغا نديرهم. ملي كيكونوا عندك هاد لي 3 إيليمون ما نكذبش عليكم كيولي عندكم واحد الحماس واحد الطاقه اللي هي خياليه كتقدر تخليكم تزيدوا لقدام دو مانيير انكرويابل vraiment. Alors on va prendre ok, je pense que il y a plus de. Ok, on va prendre une dernière question avant qu'on se quitte. En tout cas, ça a été un bonheur d'être avec vous. Merci déjà pour vos partages. Merci pour... Alors, partage maintenant les références des livres qui ont pu changer ta vie. Ok, Khalil a dit « Ahlan Zouri » en attendant que la personne se connecte. Andy, Think Rich, Grow Rich. Réfléchissez et devenez riche.
كاين Poor Dad Rich Dad, كاين de la part d'un ami de Tony Robbins, كاين Pouvoir illimité, كاين Le chemin le moins fréquenté, كاين بزاف The Richest Man of Babylon, كاين Transformer votre vie de Louise Hay. Il y en a énormément. Alors bonjour. Bonjour Nihal, ça va? Ça va, alhamdoulilah. On vous voit pas, c'est unfair. انا كتشوفيني ما كنشوفكش. ما عنديش بزاف ما نبان هكا في التليفون. اوكي يا با دو بروبليم جو ريسبكت. نبان انا ما كاين مشكل، نبان انا نبان بوغ دو. بغيت نقول لك شكرا بزاف على الكونتوني اللي كديري وكتختاري لي كيستيون بحال هكا، تعطينا واحد لوبورتونيتي اننا نهضروا، وميرسي بزاف على لي كونساي ديالك. وانا بغيت نسولك الله يخليك على انت قلتي لنا اننا خاصنا نخدموا في شي حاجه نبغيوها، وخاص شي حاجه تكون عندنا هكا واحد الباسيون من جهتنا، ولكن انا لحد الان ما عرفتش ديك الحاجه اللي خاصني نبغيها، ما عرفتش الدومين اللي خاصني نخدم فيه، اللي خاصني نعطي فيه. يعني كنحس براسي هكا مشتته، ما نقدرش ديك الحاجه اللي كنديرها. اول حاجه بعض المرات كنبقاو نقلبوا دون مانيير اللي هي منطقيه واللي هي راسيونيل. جو ميكسبليك، سيتادير كتكون عندك داك الموهبه اللي عطاك الله، كلشي كيشوفها فيك الا انت، وكتمشي تقلبي على شي حاجه اللي هي باغا تلقايها وما عارفاهاش وكتبقاي تدوري فيها. جو ميكسبليك. مثلا جو سوي سور كو سكو tu peux faire c'est aller par exemple عند لي جون اللي كيبغيوك ولي جون اللي ما غاديش ينافقوك وغادي تطرحي عليهم هذا السؤال اللي هي غتقول لهم شنو هما ثلاثه الحوايج اللي كتشوفوا عندي ك سوا كوم كاليتي اللي نقدر ندير بها شي حاجه. غادي يجي وغادي تسمعي et tu vas voir qu'il va y avoir plein de choses اللي غادي يقولوها لك وغادي تلقايهم généralement c'est la même chose اللي كيقولوها لك plusieurs personnes. مثلا une grande faculté ديال l'écoute، مثلا j'en sais rien moi l'humour. وي داكشي اللي كتنزلي من يدك بوحدو خيالي، عندك tu es là في l'organisation. et هادوك لي شوز اللي كديري باللاوعي هادوك هما لي فورس ديالك. si tu venais à les combiner ensemble تقدري تشوفي شنو تقدري ديري بهم au service de l'autre. et ça c'est très important. alors que la majorité du temps كنبقاو جالسين كنقولوا ناري ربي عطاه كلشي شي طالون الا انا ما عنديش. مي فيت لا ماجوريتي دو طون لي طالون ديالنا حنا ما كنشوفوهمش، العالم باسري كيشوفهم وحنا ما كنشوفوهمش. دونك لو ميو سي دو طون ان طون نمشي عند لي جون اوتور دو موا اللي كيبغيوني نسقسيهم شنو هما اللي بان لكم عندي دي طالون اللي يمكن انا ما شايفاهمش وتصنتي ليهم. et tu peux faire 5 6 10 15 20 personnes et tu verras que tu vas comparer les réponses كاملين وغيبان لك واحد الساعه راه كاينين 3 ولا 4 كيرجعوا ديما. هذاك هو لو طالون ديالك، هذاك هو اللي تقدري ديريه او سيرفيس دو كيلكو شوز، شي خدمه، شي مشروع بغيتي ديريه، سيرفيس دون انتربريز او سيرفيس دون اسوسياسيون ولا شي حاجه. اوكي فهمت شنو بغيتي تقولي. يعني خاصنا نشوفوا النظره ديال الاخر علينا، هما يقدروا يشوفوا دوك المميزات ديالنا، ولكن ها راني لقيت شنو باغيه، كيفاش نقدر نوفق مع داكشي اللي باغيه والاستقرار المادي. يعني في السوق الشغل كيطلب حاجه وخاصني ندير شي حاجه اللي مطلوبه باش نقدر نربح فيها صالير مزيان، نكون فيها مزيانه. فهمتيني كيفاش نقدر نوفق ما بين هاد الزوج؟ الوغ هذه عطيتيني سؤال واحد اخر مزيان. الوغ الناس اللي كيكونوا باغيين ايفيكتيفمون يخدموا باش يسترزقوا الله ويديروا شويه ديال الفلوس، راه غنعطيك دون مي لا كونتيتي ديال الفلوس اللي غتربحي الي بروبورسيونيل على كونتيتي ديال المشاكل والجبر اللي غتفكي الناس. غنعاود نقولها لك، لا كونتيتي ديال الفلوس اللي غتربحي سي لا كونتيتي ديال المشاكل اللي غتفكي الناس. سالينا بوكو د الناس كيبداو يخدموا في شي بلاصه في منهج واحد اخر اللي كيبداو يقولوا خاصني ندير هذا ونلونسي هذا البروجي وندير هذا. لا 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 لا، قلبي على المشاكل ديال الناس، شوفي شنو هما الحوايج اللي عندك ربي عاطيهم لك كم طالون اللي تقدري ديريهم وتصلحيهم في هذه المشكله. فكي المشاكل ديال الناس une tonne de gens et tu vas pouvoir gagner de l'argent. C'est un peu comme Zoom. Zoom, quand on a vu هاد العام pendant le Covid, c'est une plateforme اللي هي كتمنح الناس باش يكومونيكيو à distance. Zoom, elle a trouvé qu'il y avait énormément de problèmes pendant le Covid. Elle a développé énormément
de facilité sur Zoom de l'utilisation, ضربات زبالة ديال الفلوس. Voilà. Tout simplement, pourquoi? Parce que qu'il y a un marché qui est constitué par des clients ou des prospects. Les prospects ont des مشاكل. خاصني أنا نشوف في نطاق les compétences ديالي اشنو هما الحوايج اللي نقدر ندير باش نفك ليهم المشاكل. ولا كونتيتي ديال المشاكل اللي غادي نفك ايغال لا كونتيتي ديال الفلوس اللي غادي نربح. سيمبل از ذات. اي بورتون حنا كنعقدوا لينا بزاف الامور. فهمتي يعني الواحد خاصو يكون كرياتيف ويفكر بطريقه ايجابيه وواخا ما يكونش كاع داكشي اللي هو باغي يعني فيه فرصه عمل، يعني يخلي الناس انها تشري داك المنتوج ديالو كما قلتي، يعني يخلق واحد المارشي. كتخلق واحد المارشي مناش من المشاكل اللي كاينين. فهمتي اش غنقول لك؟ بحال دابا انا غادي نعطيك مثال. الناس اللي كيبيعوا في هادشي ديال سبوتيفاي وكيبيعوا ماشي سبوتيفاي شوبيفاي وكيبيعوا في امازون. انا دابا يا دي جون يا بوكو جون كنجي كيكون شي تليفون ولا نبيع شي كاجيت، نو كنمشي نقلب شنو هما الاحتياجات ديال الناس. بحال دابا انا جاوني دي بتي جون كيبيعوا دي رولور جاد، جابوني وحدين كيبيعوا وليد عنده 18 عام كيبيع هذوك لي سباتول ديال الكوزينه ديال الكاوتشو اللي كيديروا بهم لي كريم. لا يعقل وليد طيح عليه في البال يمشي يدير لي سباتول ديال الكوزينه. مي شنو كيقول شنو هما الاحتياجات ديال المارشي، شنو هما الناس امازون شنو كيطلبوا، داكشي اللي كيطلبوا غنمشي نقبضوا ونجيبوا لهم وغادي نبيع لهم. دونك غادي نبيع مزيان. ملي كتولي كدير منهج واحد اخر، لا انا خممت غادي نبيع للرجال نضاضر مستونين غزالين، سي سا سخوف يا با دوموند، ما فكيتيش الجرة حتى لواحد وحتى واحد ما محتاج نضاضر. باغ كلشي محتاج الصناطات ديال الودنين. فهمتي اش بغيت نقول لك؟ سي ان مومون دوني المنهج ديالك خاصو يتبدل ونولي بوكو بلوس ابروبو ديال اشنو الناس محتاجين اولا اشنو هما المشاكل ديالهم، اي ابارتيغ دو لا نفك الجرة. دونك الا عندك غير هذا المنهج هذا راه كاين 20,000 مليون مليار حاجه تقدري ديريها، باسكو المشاكل غيكونوا دائما حتى نهار يوم القيامه، والاحتياجات غيكونوا حتى هما دائما حتى نهار القيامه، كو سوا عندنا في المغرب ولا خارج المغرب. دونك ليسونسيال اللي خاصني نبدل هو المنهج ونشوف كيفاش جو في ابوردي ان نوفو بيزنس او لو دو لابوردي بلا فاسون تراديسيونيل اللي هي خصني نقلب على لي طالون، نقلب على البروجي ونقلب على هذا. لا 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 نبسطها. كاين احتياجات نقلب عليهم ونجاوب معاهم، كاين مشاكل نقلب عليهم ونفكهم. ياسطا اوكي فهمت يعني خاص يعني بالنسبه لك ممكن اننا نديرو Ça a coupé. Donc, encore une fois, ça a été un bonheur درت معكم هذا اللايف. J'espère que تستفدتوا من هاد les réponses. Alors, pour les gens qui me posent la question, بزاف ديال les gens à l'étranger, New York, Turquie, Algérie, Tunisie, qui veulent dire de la retraite, elle a l'air bien, mais ما نقدروش نحضروا. C'est pas grave. درت لكم un replay. Toute la retraite غتكون مسجلة. Et toutes les personnes qui ne peuvent pas assister, ils vont pouvoir la recevoir chez eux et de la totalité du contenu. Et pour ça, les personnes qui sont intéressées, il faut aller sur le site internet www.nahedrachad.com/retraite/. D'accord? Et de toutes les manières, les messages, ils sont épinglés sur Instagram. Et c'est la même chose, ils sont épinglés sur YouTube, sur Facebook. C'était un bonheur. Comme une agréable fin de semaine. Comme diraient les Tunisiens, les Sahaftorkom et les Algériens. كانت معكم ناهد رشاد. هذا هو. الله يحفظكم. Et revoyez le live parce que j'ai donné énormément d'exercices.